زند ءَ گندگ کتگ مارا او کریم اے چی یے؟ اگاں مہرے کہ بیاہات، اگاں قہرے کہ کپات۔ بلوچی زبان، لبزانک ءِ راجدپتر ءِ مزن نامیں زانشکار، شاعر ءُ نگدکار واجہ کریم دشتی یک انچیں نامے کہ آئی ءَ وتی عہد ءُ زمانگ ءِ لبزانک ءِ درائیں پڑ ءَ شعر ءُ شاعری، کسمانک، غزل ءُ نگدکاری ءِ پڑ ءَ جوانیں وڑے ءَ کار کتگ ءُ وتی راج سرپدی داتگ۔ اے درگت ءَ لبزانکی شخصیات امل آفرین، قدیر لقمان، علی گوہر، مقبول ناصر، ماسٹر سلیم، موسی دشتی ءَ ماں کنچتی دشت ءَ یک مراگشے ءَ جوانیں رنگے ءَ آئی ءِ کرد مھلوک ءِ دیما آورت۔ اے لبزانکی یاتگیری مراگش کریم دشتی لبزانکی مجلس ءِ چیردستی ءَ برجم بوت۔ اے ساعت ءَ موسی دشتی ءُ قدیر لقمان ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ واجہ کریم ءِ بلاہیں خوبی اے بوتگ کہ آئی ءَ بلوچ شعریات ءِ سر ءَ شعر گوشتگ۔ بلوچ شعریات ءِ وتی ہستے، آ گوشی کہ شعر انچو بہ بیت کہ تئی زمین ءَ گوں بندوک بہ بیت۔ ءُ انچیں معنی بہ بیت کہ کم چہ کم وانوکے، گوشداروکے فہمت بہ کن یا کم از کم انچو کہ جیڑگ بہ پرمائی، چدو گیشتر انچیں بہ بیت کہ آ مان مہ گیشی۔ ءُ کریم ہما شاعر بوتگ کہ تیوگ ءَ بلوچی ءِ شاعر بوتگ۔ کریم ءَ وتی شاعری ءِ تہا نہ تہنا بلوچستان نازینتگ، بلکہ انسان ءِ ہما مارشتانی ہم قصہ آورتگ کہ آ لس شاعر ءِ چماں چیر بوتگ۔ مثال ءِ ہبرا بلوچ ءِ لہتیں انچیں چیزاں بنکی آں، چو کل شتاں پاکی مدینہ، حور ءُ خوبائش رست، شالاں تئی شیریں دو خرما چہ وفاداری نشو۔ چوش کم شاعر است کہ شیریں دو خرما ہم بنازینی، بر کہوراں بنازینی۔ تو منی بر کہور ئے، منی ایمان ءِ گل ئے۔ گوشگ ءِ مانا ایش انت کہ اے انچیں شاعرے کہ آئی ءَ را ما تیوگیں سرجمیں بلوچستان ءِ نمائندہ گوشت کنیں۔ ما اے پروگرام واجہ کریم دشتی ءِ یاتا ہمے واسطہ داشتہ کہ مئے واجہ ءِ یاتا کہ ما اے مھلوک ءَ لوٹائینیں، اے درست کاہاں ادا شعراں واننت، آئی ءِ بارہ ءَ چیزے آگہی دیاں۔ ادے مئے نوجوان کہ نوکیں پدریچاں، آ چیزے چہ اے مھلوک ءِ کاہاں ڈنا چی واجہ ءِ بارہ ءَ گوشاں یا وت گوشاں، آہانی حوصلہ افزائی بیت ءُ ما ہمے امیت داریں کہ آ دیم ءَ مئے امیت بیت۔ پرشتگاں سوت انت پہ سالوکیں حمید، آ کہ مردے مرگ پہ وشیں نام کنت۔ کریم دشتی 1939 ءَ ودی بوتہ ءُ 30 جولائی 1984 ءَ بیران بوتہ۔ شعر ءُ شاعری ءِ بارہ ءَ نامداریں شاعر امجد رحیم، عارف عزیز، عابد علیم، احد الہی مہروزئی ءُ اے دگہ شاعراں وتی شعر گوشت۔ گشتانکی بہر ءِ جارچین شگر اللہ یوسف، شعر ءُ شاعری بہر ءِ جارچین نثار یوسف ات۔ دیوان ءَ بساک ءِ چیردستی ءَ کتابانی اسٹالے لگوک ات۔ تو منی بر ءِ کہیر ئے، منی ایمان ءِ بنت۔ ہار ءُ ہیروپیں بیاہات، تئی تاکے مہ سریت۔ گوشگ بوت کہ کریم دشتی وتی عہد ءِ یک مزنیں شاعرے بوتگ کہ آئی ءَ بلوچی زبان، بلوچ ءُ بلوچستان ءِ بابت ءَ سکین داتگ۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، دشت، کیچ۔